干，善良。سفر خادم بعد ذي. لكن يوم خلاص تفهم. ما أنت صح كنيت؟ بس إيش لي بكانتي؟ كم هذا الشاف؟ يلا لاتيت. תצאי מישהי, יש לך חברה? לא, איפה? אומר יוסי, מה יש לך? תביא את הבקשה. אה! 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 סיגל! These people are insane. All a bunch of psychos. Can I help you?